بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. اغيرت هودي قد وانا سعيد الكيمبا سو دواده ما انت اوغسيس مهمه يعني دي هيا سوماليدا ان مربو ادوكتان حدي ان يسول بعيد وانا سام باغيرت فيسبوك يو سوشيال ميديا نعيس كل دوغان سو دواده فضلا سي شير غري اوغسيس مهمه aya yani idii soo gudbinaya ogeysiiskan wuxuu qusayaa qof walba Soomaalinimada ay taabanayso hadii qofka qabyaalad ay wado ogeysiiska ma qusayo qabyaalad iyo mariixaan iyo farmaajo qoladiisa ne laakiin Soomaalida kale ayuu qusayaa hawiye digri mirifle dir beesha sanad iyo wiliba daaroodka inta farmaajo ka soo horjeeda inta qabyaalada ku taageereysa ma qusayo ee wuxuu qusayaa inta Soomaalinimada rabta oo wali damiirkooda uu nool yahay ayuu qusayaa fadlan سي شير غري واوري صبحاي صبحاي كصبحاي بساجدنا كصبحاي اسكولنا كصبحاي بنان كهله ما صبحاي صبحاي طلبنا ياي صبحاي صوماليي هدبه وحان ايدي شيغيا اوغيسيس مهمه وا مدي لوو كلا بخي لها وا مدي لوو كلا بخي لها فغارها التحرير فغارها التحرير فغارها التحرير ساعد مالنت وقتك ayaan idiin sheegayaa fadlan waa arin lagu aansaday Soomaali oo dhan ay ka tashatay Soomaali oo dhan ay wada ogtahay qof haraya ma jirto Sheikh Sharif Amole Farmaajo wuxuu ku sifoobay qabyaalad wuxuu meel iskaga dhigay shariicada Islaamka wuxuu yiri shariicada Islaamka waan tuurnay shariicada Islaam Soomaali Islaamnimada afkay ka sheegataa laakiin Islaam ma nihi dhaqanka Yurubiyaanka iyo Mareykanka Islaamnimada ka fiican waa ko mid labaad farmaajo wuxuu ku sifoobay qabyaalad cad ayuu ku sifoobay maalin ilaahay keena siyaasi la weeraro qof la dilo qof la xiro laakiin maanta wallahi oo billahi oo tallahi ogeysiiskan sidee tahay dad u qaadataan farmaajo maalin cad ayuu xamarka cararayaa maalin cad dibadbax weyn oo laga soo horjeedo weerarkii hadda ka hor dhalinyarada lagu dilay ee guriga cabdiraxmaan cabdishuur ka dhacay kow waan xarigii sheekh mukhtaar rowo cali abu mansuur labo qabyada saddexaadna waa weerarka iyo duulaanka siyaasiyiinta soomaaliyeed lagu hayo kii ugu dambeeyey lagu bahdilay lagu dhibaateeyey madaxweynihii ugu wanaagsanaa ee soomaaliya soo maray mudane sheekh shariif sheekh axmed iyo sidoo kale xasan sheekh maxamuud waa wareeg soobaxaay soobaxaay ilaah baan ku dhaartay maalinta aan idii sheegayo haddaad soo baxdaan farmaajo dambe ma jiraayo farmaajo dambe ma jiraayo farmaajo dambe ma jiraayo cid uu dili karana ma jirto cid uu dili kara ma jirto maxaa yeelay waxaa sida maxamed cali samatar ayaa maxkamad loo soo saaraya sida tuge ninka layiraa tuge ee dhul baxanta ee maraykanka lagu maxkamadeeyey ayaa maxkamad loo saaraya farmaajo ee guryaha ka soo baxa aqalada ka soo baxa iskuulada ka soo baxa masaajidada ka soo baxa dhowr masaajid ayaa la qorsheeyey kacdoonka inuu ka bilaabo waa farmaajo asiga ama ummadda Soomaaliyeed farmaajo ama ummadda Soomaaliyeed qabyaalad way dhamaatay nag mariixaan xalay Nairobi mariixaan mooyaane cid kale farmaajo kulan kulmin muxuu sheegayay mariixaanka lacagtii badda Soomaaliya uu ku iibsaday ayuu mariixaanka xoogaha ka siiyey farmaajo Soomaali kale ma yaqaan aan reer diini ahayn oo aan reer dalal ahayn Soomaaliyeey waxaa weeyaan maalinta Jimcada hadduu Allaha awoodda leh uu idmo Jimcada waxaa dhacaya dibadbax weyn dibadbax weyn ilaah baa weyn dibadbax weyn oo laga soo horjeedo gumaadka farmaajo uu ku hayo dadka shacabka ah iyo siyaasiyiinta wadooyinka xiran baanta ummadda uu sheegay marka farmaajo hadduu wax dili karo maalinta Jimcada iyo ummadda Soomaaliyeed ayaa balan ah maxaa yeelay farmaajo asaa qaxootiga soo abaabulu jiray dibadbaxyo been ah oo la leeyahay farmaajo rabnaa iyo farmaajo nin fiican ayuu farmaajo ku soo baxay maadaama farmaajo noocaas uu ku soo baxay maanta ummadda Soomaaliyeed oo midaysan waxay leeyihiin farmaajo been uu noo sheegay farmaajo waa qaa'inul wadan farmaajo dalku qiyaanay haddii marka uu duli kara farmaajo waa loo joogaa maalinta Jimcada ah maalinta Jimcada ah dibadbaxa meel walba ayuu ka dhacayaa Muqdisho ka dhacayaa Kismaayo ka dhacayaa Beedhab ka dhacayaa Beledweyne ka dhacayaa Jowhar ka dhacayaa salaada Jimcaha kadib garab ka dhacayaa Boosaas ka dhacayaa dhalinyaro isxilqaantay ayaa dibadbaxyada soo abaabushay dibadbaxa ujeedkiisa wuxuu yahay dulmiga farmaajo uu ku hayo Soomaalida beenta iyo qiyaanada farmaajo uu u sheegay ummadda Soomaaliyeed qabya Cabdixaad baan ku salaamayaa ku taaganahay aad baan kugu taaganahay Cabdixaad Xirsi
balan baxa markuu ku saabsan yahay beenta iyo qiyaanada farmaajo u shay umada Soomaaliyeed beedhabo dadku ku laayay xariga uu xariga iyo dilka uu ku hayay siyaasiyiinta wadooyinka xiran ee Muqdisho iyo waxa laga hadlayaa hadalka farmaajo uu ka soo yeero uu leeyahay islaam ma aha Soomaali islaamka afka ka nahay laakiin dhaqankeena waa dhaqan gaalo maadaama dhaqanka gaalo aan qaadanay waxaana aaminay bangiyada adduunka billaah calaf fiiri madaxweyne dhan oo Soomaaliyeed oo meel la taagan islaam afkan ka nahay laakiin dhaqankeena waa dhaqan gaalo oo waxaana aaminay bangiyada adduunka waxay nagu aamineen bal ilaaha inu ku dhaashay midka dhufiga ah ee maanta dhahayo farmaajo waxaa arkay mid duqbilow liira oo meel la taagan farmaajo waa rasuul hadduu qaldamana qaladkiisa waan qaadanna waa rasuul ilaahay uu noo soo diray billaah calaf islaamnimadii iyo soomaalinimadii iyo dhaqankii haddii qabyaaladii ay ka weynaatay oo mariixanimadii ay ka weynaatay oo reer dalalnimadii ay ka weynaatay soomaali maxaa u yaal soomaali waxaa u yaal in aragtidooda ay muujiyaan oo ay yidhaahdaan war sheekh shariif sheekh axmed dulmiyaa lagu weeraray dulmiyaa lagu dhibaateeyey xasan sheekh maxamuud waa caburinayaa ninka lida cabdixaan cabdishukuur askartiisa gardaraa lagu laayay waryaada ma qabiil yaroo soomaali ah oo 110 ah soomaalida inteeda kala haysa kara oo caqliga naga xadi kara oo cilmiga naga xadi kara oo sidee rabaan na yeeli kara waa neeh waa maya anakaa ka awood badan anakaa ka xoog badan anakaa isa ka tiri badan soomaalida inteeda kala ka tiri badan farmaajo muxuu qabtay farmaajo 3 sano u dhammaatay muxuu farmaajo ummadda soomaaliyeed u qabtay aaway ballanqaadkuu muujiyey aaway wuxuu yiri waa qabanayaa farmaajo aaway ma jirto jimcada dibadbax weyn ayaa dhacaya qofkan ka qayb qaadanin nasab ma ah qofka dibadbaxaasi ka qayb qaadanin waa ahlunaar qofka dibadbaxaasi aan soo bixin bajaajleyda ee ardadii iskuulada kulli qofkan soo bixin wallaahi waa ahlunaar waa qof raba in dulnimo uu ku noolaado nabi maxamed sallallahu calayhi wasallam wuxuu yiri ina allaha laa yuqayiru maa biqowmin xataa yuqayiru maa bianfusihim ilaahay ummad ma duleeyo oo ma dhibaateeyo oo ummad iisa dhibaato uma geysta ilaa gacmahooda ay isku duleeyaan maalinta jimcada ah qof walba war qof walba hal maalin la dhimanaysa oo wallaahi qofka dhinta wallaahi oo billaahi oo taqlaahi farmaaja lagu maxabadeynaa oo wallaahi oo billaahi oo taqlaahi farmaaja ma harsanayo qof ma dili karo wallaahi su qofna dili karin ilaaha baan ku dhaarta fiiri farmaaja hal qof ma dili karo wallaahi oo billaahi oo taqlaahi sida maxamed cali samatar iyo tuga ninka liraado maraykanka lagu maxkamadeeyey aa lagu maxkamadeynaa war nimanka way baqayaan war cabdiraxmaan cabdishakuur gurigiisa dhibaatadaay ka geysteen aa farmaajo isaadiq john iskuulu dhiibayaan hadda oo loo haystaa wallaahi oo billaahi oo taqlaahi farmaajo wax ma dili karo waxba ma samayn karo guryaha ka soo baxa war wallaahi maalintaas qofkan soo bixin waa ahlunaar qofka maalintaas aan soo bixin nasab ma aha qofka aan sheergareynin waa ahlunaar war qofka idaawanayo aan ahla sheergareynin ogeysiiska waa ahlunaar gaarsiiye ummadoo dhan gaarsiiye nacalad baa kurkiinaahay inta sheergareysa ilaaha umuurahooda sahal ilaaha umuurahooda u barakay doodbaxa wuxuu ka kala lacayaa muqdisho beedhabo jawhar beledweyn kismaayo garowe meel walbuu ka dhacayaa xataa walaalaha hargeysa ee somalilan doodbaxaas way naga saacidayaan hargeysa ku qabanayaan uu farmaajo lagu diidan yahay gumaadka iyo dhibaatada uu ku haya muqdisho hargeysa xataa doodbax baa ka dhacaya hargeysa war guryaha ka soo baxa war farmaajo iska qabta war farmaajo wallaahi oo billaahi oo tallaahi usu qofna dili karin ummadda beenu u sheegay ummadda wuu qayaanay ummadda qabyaalad maxamed siyaad baratiisa mid ka daran uu farmaajo wadaa war farmaajo dalkan wuu baabiiyey waa waleey soo baxay nacalad baa kurkiina ahaan weysay soo baxay ka soo baxa guryaha sheergareeya war maalinta jimcada ah yaan loo kala harin jaanisa haysanaa waa jaaniskii waa jaanis yada jaanis ka mid ah waaye wallaahi oo billaahi oo tallaahi yurubiyaanka iyo maraykanka kulli farmaajo waxaa la leeyahay maalin cad iska bax waa lagu nacay war farmaajo cid maanta taageero u ka haysta ma jirto waa ninka keeni la degada kismaayo iyo madda boosaaso kursiga daaroodu ku matalaa kursiga madaxweynenimo farmaajo wuxuu ku matalaa daarood daaroodkiyaa diidan farmaajo daaroodaa diiday dekada boosaasi imida kismaayo keeni la'yahay markaas wuxuu rabaa sheekh shariif iyo xasan sheekh maxamuud inuu garoonka muqdisho uu ku maamulo uu ku cadaabo oo garoonka muqdisho uu yidhaahay kama bixi kartaan masaxa ilaahay idin ku dhaarsay oo abu mansuurna xabsi uu jiifaa doodbaxa waxaa lagaka soo horjeedaa gumaadka farmaajo uu ku haya muqdisho wadooyinka xiran sicir bararka beenta 24 sax farmaajo ummadda uu ku daldalaayo ayaa doodbaxa lagaga soo horjeedaa doodbaxa arrintaasaa lagaga soo horjeedaa ciddii aan ka soo qayb gelin nasab ma ah cidda aan ka soo qayb gelin waa ahlunaar cidda maanta rabta in dulnimo ay ku noolaato 20 sano kale wallaahi billaahi tallaahi waa ahlunaar
ورمانت جاني سهاي ستان ورهويو مانت جاني سهاي ستان ودقلي ملكلو مانت جاني سهاي ستان وردري جاني سبال هاي ستان وربيش شنادو جاني سبال هاي ستان دارو كفرماجي كسور جيدو ودلمنا يو جاني سهاي ستان صوبح قريح كصوبح وشيغا فرماجي وحي وذيني دلمتاي عضيه افكارتين موجيه ديود بحا وديود بح سلبيا وديود بح نباضيت وديود بح ددك افكارتو دي كسو بندقايان محايا لفرماجو ديود بحية بينا لوسمي ددك حلوين كحوتيك جوغا ايا فرماجي تاقيري جري اي فرماجي نل ربي انن مانتا فرماجي قف ربي مجرين اي دد بح ددكي والي رأي وحالو قسمي اسبدل ددكي سوماليد ويسحرينيهن وار ان الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم وحديث صحيح عن محمد صلى الله عليه وسلم لقى سوري وار قفك خوم الهي مدلوي الا اي اسكدلوي وار فرماجي مانتا عمر يا هير ويرادو انا كاسلام انهي لكن دخنك اسلام كمل هنو وحان قادنا دخنك قالاد اير غلبات يوروب اي مريكا بنجيد ادونكو انا نامني ما دام انهي دخنك اسلام كاسلام اه لكن دخنك اسلام كان هيسنين ورياضه الا ان انت لاق عاموسيسان الا ان انت لاق اي عاموسيسان ورياضه شيخ شريف نكلي لا فرماجو شيخ شريف يحس الشيخ غرونك مقدس او كاليا عبد الرحمن عبد الشكور كبيس الى الذي الى ليس كبود او كواسي او منصور او دورشده ربا انه اترتمو او لو ودو اوغل يحي او دغلي من فلور اني تايغرسين هينو مالن عد ان رصاص دك او كل دحاي ايو كلا تو دخبحاي او خرتي او غد او جيرا كسمحينا ما ابي كرو بوصح سند ايشك ما ابي كرو او حمر او مامولا يا ايبيدبو عقلي فيري عقلي حمر ايبيدبو اي جوهر كرسي كومه تلفرماجي و حكومه تلا غدو iyo kismaayo oo axmedow u haystay ee meesha la yiraahdo in boosaase mu'aal farbaajo mu'aado wariyaha aqliga ma la adeen ilaaha in ku dhaarsan aqliga la adeen ninkan uu samareeb ee johar ee beedabo oo asi aan laga soo dooranin raba inuu maamulo oo kismaayo ee gada ee aan aadi karin ka warama garow oo raba dawlan inuu madaxweyne ka yahay isku haysta dalka anaa madaxweyne ka war dalka anaa madaxweyne ka waa kaase dan la hadal oo axmedow la hadal oo umada aadiga isha kursi aan ku madashay booska daarooda ku fadhiisay la hadal لما هذي كرت مركز على من مذحوني يا صون نقبي أو ودن كشرف في حسنات كله أيام أنا بورك مقدس كأن ليس عفري إلا بعدين كذا نك مسكين كهاي مشرح أها قد ما كل دو كوجلا وحيرتي عقلي بس ما عقلي شقينا يا ما عقلي إيشك ورمانت إنترناشنال كوميونتي قط من فرماج إيه القبال مراكن كأيام مالهرا فرماج حلال وقوي وحالي لفرماجو إسكت ناس صومالية والله وحالي لمريحان كأكلاتي رديني مركز لك صوتك كم تعجب صار خيرنا وحالي المرصدة إسكت عليها في حبر عين قمت على جسنا وحالي حسم على كاسور جيدو وعبد الرحمن عين تكاسور جيدو والله ولا فكره وحالي عبد الله قيل كاسور جيدو أو كسور جيدو نكل له خير وحالي خير مرصدة تاجر سنعاو وحالي أضيقة محمود سيد أذن كاسور جيدو أو نكل من حيوانك حيان كجبل هاجر أقل خسر كجلا أكاسور جيدو مريحانة أو مريحان كجلا كاسور جيدو وحالي المريحان حتى قمت تاجر سنة خيرنا مرصدة ما تاجر سنة فيسبوك قال لي تاغيرشان يا ور منا قت فيسبوك لسك ما تاغيره فيسبوك العقه كوب حساب حالي ور فرماجو انت كنت تاغيرسن نوكن والله وبالله وتالله دولتي او غدنبيس مريكان كاي مريكان كان وحي تري ور اديق فرماجو مريحان حتى كوما تاغيرسن او ريد ديني marka laga soo tago ريد دولا كنت تاغيرسن ريد دولا ريد ديني كا غوديدن او حالي عبد الولي غريره او حزبغا عبد الرحمن عبد الشكور كسو جين ددك او خلص حدا او ميسان خلص حالي ور مريحان محمود سيد أدنى جبلان جوجو أمريحان عبد الرشيد كأذى أحرته وزير كأمني جه هو أمريحان قدرت هو لقاه سهر جدا ياكو تاجر سالير شك وحالي رقيرة وحاك السهر جدا اللي يري نكلي رادا حصل مع النور رج مرصد وقميسات عروسة وحاك السهر جدا اللي عبد الولي قنيرة ومحمد قنيرة قالوا رج وقميسات عروس مرصدة وحاك السهر جدا اللي يري إن عبد الرحمن عينت ورج ما أنت وخنت بضم مرصدة حالي ياكو تاجر سالقيرة maya facebook aan la taageersan yahay bal ninkan jahilnimadiisa inuu waalan yahay waxa dacadka ah islaam aanahay laakiin islaamnimadu kuma dhaqanno dhaqanka gaalada maadaama aan ku dhaqanno gaalada aan aaminta farmaajo taasa ka aqli ah ninka madaxweynaha noo ah aqligiisa waa noocaas aqligiisa facebook aan la taageersan yahay oo meel war mareekanka waxa jira dhageysto facebook nin yar maad ayaa iskale oo mareekana facebook boqol akoon la sameeyay kara qofkiiba facebook taageero ma naqday maxaa haysaa liir maxaa haysaa waxaali dowlad wadaaga dhis وإن سيد دق دق أه وإن سيد دق دق أه أو حلي سالي لقيل هذا يبوخه قبيلة الصومالي ذي كسو يراي وهوي وجوهري ودقلي مريف وكحه وبيشنا ذي كحه كتر قيل مرصد ما تاجر سون أنا مريح حكم تاجر سون هذا اللي يرفع شبوه قال لي كتاجر سين يا ورمه مركز هو أدواء يمهد صلاة يتمك يشك دي بدي واحد حدا دقيس ورياح
anaka waxa samay rusara insina galmudu waa geena fahd yasina loo diray ee aan heshiino waxay dhendhegayso ma jirta arintaas anaka xisbiyanahay shakh shariif gudoomino shakh shariif lahaa shakh shariif markii la doorto shakh shariif waa xuri shakh shariif aan kulanno waxaan wada dhiseyna xuri raanno marka farmaajo wax uu haayo wax uu haayo haba yaraatay ma jirta waxa daacadka oo akhliga madaxweynahaana uu yahay islaam aan hay laakiin islaamnimada kuma dhaqanno waxaan ku dhaqanaa dhaqanka yurubiyaanka iyo mareykanka taas waxay keentay in bangiyada adduunka ayna aaminaan adeer dhegeyso farmaajo islaam aan nahay ashhadu an laa ilaaha ila allah wa ashhadu anna muxamedan rasuulu llah sal alla lay slam islaam qaalis aan nahay islaam qaalis ah aan nahay manihi manihi kuwa islaamka sheegta manihi islaam aan nahay islaam ashhadu an laa ilaaha ila allah wa ashhadu anna muxamedan rasuulu llah sal alla lay slam haddaa adiga islaam ahayn oo dhaqanka gaalada ahaysatid adiga iyo ku keliga anaga islaam aan nahay islaam kristan wax kale ma jiraan adiga haddaa kristanka ahaysatid haysta laakiin aniga iyo inta ila midka ah inta meesha ku jirta waa islaam farmaajo adiga marka dhaqanka kristanka haddaa haysatoo gaal aa tahay adaa gaal ah gaalnimada ku dhimo ilaahaan kaaga beriyey gaalnimo ku dhimo kristaannimo ku dhimo diinta ka bax waaba ka baxdee adeerkiisna wuxuu hadda kor yidhi tulud iyo ruwax ma jiro ninkaana maanta wuxuu leeyahay islaam waan nahay laakiin islaamnimada kuma dhaqanno bal ilaaha idinku dhaashay taas waxay keentay in bangiyada adduunka ayna aaminaan bal ninka noocaas ku hadlaayo oo madaxweynaha nooca bal ilaaha idinku dhaarshay maxaan ku fiirsanaa waa maya ka soo baxay masaajidaday waa warey soo baxay soo baxay soo baxay soo baxay farmaajo down farmaajo down farmaajo down maalinta jimcada ah meel walba dibadbaxa ka dhacaya meel walbo soomaaliya joogto dibadbaxa ka dhacaya gaar ahaan gudaha soomaaliya qofkan dibadbaxaasi ka qayb galin waa ahlunaar waa ahlunaar ahlunaarnimo dulinimo ku dhimanaa ka soo baxa guryaha ka qayliya wadooyinka xiran ka qayliya sicirbararka jira ka qayliya farmaajo inuusan waxba qabanin qof walba qof walba hargeysuu ka dhacayaa walaalaha somalilan waxay nagu saacidayaan inay ka dhiidiyaan dhibaatada muqdisho ka jirta walaalaha somalilan aad bay noo saacidayaan ilaahay ha xifdiyo ilaahay ha barakeeyo baydhabuu ka dhacaya jowharuu ka dhacaya beledweyne uu ka dhacaya xamar afarta geesuu ka dhacaya banaanbax ka soo baxa guryaha sheega farmaajo inuu dulli yahay sheega farmaajo inuusan madaxweynaha soomaaliya ahayn sheega farmaajo inay nacdeen ku dhawaaqa farmaajo down maxaa yeelay siyaasiyiinta xamar kaliya uu caburiyaa sheekh shariif iyo xasan sheekh maxamuud oo madaxweyne soo noqdo eelaboorka laba mar ka celiyey cabdiraxmaan cabdishakuur uu gurigiisa ku weeraray ilaahay kuma samadiiday oo mansuur oo musharax ahaa ayaa godka ku jira waa inuu soo daayaa waa inuu obojo iscad uu ka bixiyaa siyaasiyiinta uu xanibay siyaasiyiinta uu dhibaateeyey waa in wadooyinka u furaa waa in wadooyinka la qaadaa down farmaajo down soo baxa guryaha ka soo baxa masaajidada ka soo baxa iskuulada ka soo baxa war qofka muqsus ku jira xataa ka soo bixiya waa inaan la qaharin waa inaan gacmaha isqabsanaa wallaahi oo billaahi oo tallaahi tiimka dibadbaxa soo kama qaabiya waxay ballan qaadayaan qofkii farmaajo wax uu yalaa in magdhow la siiyo oo wallaahi qofka farmaajo wax yalaa magdhow waa la siinayaa magdhow farmaajo qofku wax yalaa magdhow ayaa la siinaya laakiin farmaajo sida maxamed cali samatar iyo tuge maxkamad ayaa u dambeynaysa maxkamad haddii dibadbaxayaasha jimcada hal xabad loogu rida hal xabad hal hal international community oo dhan xalalay joogaan ciidan hadduu keena ciidanaa la keenaya yaa la baqin ka soo baxa guryaha ka qayb qaata dibadbaxyada waa dibadbaxda baqeen qof walbo ay daawanayo aan sheergareynin nacalad baa korkiisa waa qof dulinimo raba inuu ku noolaado waa qof raba in dhibaatada ay sii socoto dulinimo ku noolaado nacalad baa korkiina ah musiiba ilaahay idin ku rido si sheergareeya farmaajo gaarsiiya dibadbaxa kan baa ka wen dibadbaxan dibadbaxa halkan ka wadno ummadda aan ku kacinaynaa ka wen soo baxay war ilaahay ka baqa soo baxay war ninkan ajlaa laga helayaa wallaahi oo billaahi oo tallaahi hadda korna waa idii sheegay farmaajo in la naqdiyo oo la weeraro oo afka lagala dagaalo ajlaa laga helaya ajir maxaa yeelay farmaajo waa kabadi farmaajo waa dulli farmaajo waa madaxweynihii ugu liito soomaaliya soo maray farmaajo islaamna maaha kristanna maaha labada u dhexeeyaa laa walaa waa qof aan diin haysano bilaa cilmaani ah ninkaas oo kale nama hogaamin karo guryaha ka soo baxa ka dhiidhiya farmaajo qabyaaladu wado farmaajo maanta muxuu soomaaliya intuu u wada ayaa ii sheegi kara kuwa taageeraya maa wariye cabdicasiis golof yare aad baan kuu salaamayaa guddoomiye golof yare aawe muxuu soo qoray master golof master golof wuu idhaafa commentiga master golof waa ku salaamay nin culus baa tahay golof halganka ilaa wuxuu soconayaa farmaajo laga rido fagaaraha taxriir ana xataa ma seexanayo saan baa leef ugu jiraya ilaa berito
إلا جمعة لقى قارو برت أنا فلنا يا سام بأوه الله يا إلا أكسب أحدان وجريها أكسب أحدان ورنوي محمد صلى الله عليه وسلم هذا الكيس قات إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم وإلهي قوم مدلليو إلا إيك إسك دلليان كوا قبيلة فرماج كتاجر إلا بعدين كفيسبوك سمعت إيراد دلال كعتام ريحان كلام فرماج وحتى جر سوار إيراد دلال هديني مرك الله صوت دلال وعبد حاش ولا بي وكذا شيء حش كبي هرد الله هرد الله ما هن اكسروا تاجر سنوار ودع كسور جد اللي كسور جد مريحان كلا كسور جد خير خبر عين ما هنا خبر عين والله بالله طلع مرصود كلا تاجر سنوار جوفها خبر عين اللي هذا أسوق كلا شاط تاجر سن مرك إن من نعسة سهر ربان سومالي إنه كوه جميان أو متكيبو حسم استلواتن فيسبوك قفكي خبر عين استلواتن فيسبوك وليه قفكي رد الله حتى رديني ما رديني رديني وحلو تقول على لفته وكذا شيء محمد سياد اللفته وكذا شيء فرم وكذا شيء فرماجو أو رديني على تقولها فرماجو وكسيه رد الله رد الله بس هتاجر في فرماجو مركب مرهقن كمركب ويديو اللي يروح عذيع حتى رديني كم تاجر سنة اللي فرماجو أو حالي القاهرة مرصدة إسكندافة خبر عن حتى ما تاجر سنة اللي سومالي ده تاجر ده شيء جيسان أو حلال والله وبالله وطلله إله والله بدل ده يترد عن بيشي جاي مركب كي أوعي وحالي رياء إن تاجر سنة بالأمة وشيء مركز فيري نكان وين أو مل وين أنا فيسبوك اللي قلت تاجر سنة ورا فيسبوك نماغ اللي رادا سمايستي أو مركبنا نعلى وسق استوبيد فرماجو ما على داتو ما على داتو يا فرماجو استوبيد ما تيد مدح وين فرماجو استوبيد باتاي محاجة لقبيال دي ستاتاي محاجة لودوينك يا أمة دكوا الحيرتي محاجة لسياسيين قار يا تاجر سنة أضيق الكرسي داروت أيها كومة تسا بقول مر أيها فرماجو كوشي داروت أيها كرسي كومة تسا قروا ما أبي كرتب كسماية ما أبي كرتب ملحوين ياشي أمد صومالي صومالي أو حسن شيق أو أكتا وحي صاقبتي هودر مانتا أمد أكوس حريرين يسيد كاني أيها إلا بوحك الله مركة أليسي شيخ شريف أيها إلا بوحك الله مركة أليسي شيخ شريف يا حسن شيق كسماية وحاتين سياسة دي وآدا يعني وهكا أليسي واحد خشاده وما بيقولون شبه قاتري وحالي وقلدي ما دامك اسمعي الدولة دي جديدة إن أنا كألي حدنا بلد وين أيكوا أصعده وريا حوالله قال جعلك إذا جلاه وحرت أنا دشيت وعد بابيس باريس دار الله سمعينه وويج عذاب كدم بيا فتحاتيس وما ده وحرت مني أنا بهيكوا دشيت من سوق بكارها ككبت سياسيين تقال عبروس حتى فيري ورنين كان مركب كرسي قدارو أيكوا مثلا كسمعي ما أبي كرو كسمعي ما أبي كرو أو ما أدي كرو إيشك إن جرو ما أدي كرو نقدش ضدك كوس حريرنا وذين كوك حرتي إن حرارك يقوم من وريات دجاجة إله بقى إن كده عشان إن كلنا اللي رادو كلنا أو جيسة أو كلنا اللي رادو أو مراكنك إيشك إن كوك قادم جربشين أيه هي أدي نسا فهد ياسين ساعه شو ماشوا فري أسوء على الوين له نين كلنا اللي رادو رديني أو مريحانا أو كلنا اللي رادو هي أدي يقول إسكام عموشة قف كله عليه هويته أنا إرتاعنا إديسي رح وينه أو منصورة أو هيلني إن حبرتها تاعي محمد سياد برا حد قرر وح كشكت نن اللي راه كلنا أهي أدي أقول لك هاي استو عريانة نعوضها كل عدد أو كلنا اللي راه أهي أدي نص من معمولنا يا أوردينة إلها إذا كنت أرسم وحصة وحلا في سن كرة مو متعسة فرماجة عدالة ديسة منوع عسة فرماجة عدالة ديسة سومالي نمد الشيء يا منوع عسة نعوضها كل على فرماجة كبح وضنك سومالي متيد إسلام متيد مسلم متيد وحدا عتك هذا الكاتريو أو إسلام بانا لكن إسلام نمذا كمان دقنو إن مدو عن كده قنار الغلبات كيروبيان كيمريكان كريستن كام أنا كده قنار ويري فرماجو واضح هذا أو والله يوتيوب كوجير تاو ويري إن إسلام وانا هاي أفكان كشيء قنار لكن إسلام نمذا كمان دقنو وحن أوب بضني أنت ترى الغلبات كوين آمنين بنجيل يوم دل العق بين السين حاط قدر إسلام يا لك إسلام يا رجيو أنا ماشي كمان الجلة لكن وحن مهيب أما أنتاس جمع هذا دود بحر دعية وإن إيشك لصباحا أو غريها لقى صباحا أو مدارس لقى صباحا أو مساجد لقى صباحا أو مالو لقى صباحا وديو بحث سلبية محل جود الدنيا هاي دبعت هذا مستر فرماجو تو كلا جرين مال داتا فرماجو أيه لجود الدنيا أو محا فرماجو سمي فرماجو قبيلة وضع فرماجو إسلام مدي وقفي فرماجو رجيم ملاحظة وضن كأها أيو إلى بورك مدلل عمره كألي فرماجو نن مشرح ها أيوب دبكة سو عبد بتو أحرن أو مختار ولا أو منصور فرماجو ودوني كونو حرتي فرماجو صدق سنو جوا وحو قبتي مجرتو ما دام أسيق وحبوسن قبانين أو دواد بحية بين
او بين او قحوتيغا لا سو بخين جرو لعق لا سي جرا ما انت سديود بخ رسمي واركا فرماجو ديود بخ روم او لوغو ديدان ياهي او اسي لوغو ديدان ياهي او سوماليدا اي اوميديسانتا ايو فرماج اركيا مالنت جمعده كسو بخا غوريا كسو بخا غوريا كسو بخا غوريا ان الله لا يغير ما بقوم حتى يغير ما بانفسهم قف البرحين الى مركو سو بخايا الله اكبر حسب الله ونعم الوكيل لا حول لنا ولا قوة إلا بالله العلي العظيم فرماجو دام فرماجو دام الله أكبر لا. فرماجو أرض كوسكوسي داعي أسو حار دينا هذا أركلنا هاي سلامين الله أكبر إله الجمعة النجارسي معي هاي سو من ما أنت ديكت كأنجب طوح أنا أنكن صلوا حمر أنا وأنا ما أنا يا وبلا فرماجو أمد إلهي وين عضي إلهي ون عي ملائكتي سو وين عضي نعلب باكل كي ساعات فرماج نعلب باكل كي ساعات ما هي الامه دبن بكوريري ورياض لبا سنه كهر الهي اذا كنت دارتي اذا شيغي فرماج انه قبيال ديستيا ورياض فيديوهات دب وفيلسو ور فرماج وقبيال ديست وانن حنوسن وانن امين سن محمد سياد بره محمد سياد بره عيال دباتي محمد سياد بره دكتاتور اها محمد سياد بره دكتاتور اها كل سقاب وشقاشن يكودي مالن الحياة فرح هذا إلى هاي نصر أوفر مدة كل سقاب وشقاشن يكودي دارات كلية كل سقاب وشقاشن يكودي على الربعين له وركل سقاب وشقاشن يكودي نصر يوها نصري نصري ألا إن النصر ألا إن نصر الله قريب تحدى عن فلان أنسوق النائه إن فتحنا لك فتح موينا إيه محيلي شقاشن يكودي رجيم قبيالات إكبر ورياضة ما رب مريحان ودي محمد سيد بره ناعها القبوة سجري محمد سياد بره محمد سياد بره آيات القرآن وبيني مياس فتح هاد مياس إننا فتحنا لك فتح موين نحن وأنا لفرن ورشغاش الإيكودي يا الله حسون شغاش الإيكودي مالن إلى هاي أمد النصر سيئة وهوية نصر وسيئة دقل إمرف النصر وسيئة إن دارات كقاب كمينا مجرتان كي نصر وسيئة در ساق نصر وسيئة سومالون إلى هاي نصر وسيئة إن محمد سياد بره اللي يلاهدو أو أمد الساق وهيسته هرمينو نقارسي محمد سياد بره ورا هرمر ونقارسي مجرته وح وقفت مجرته محمد سياد بره دولت إسان دستور إسان كو سغال بقول إحنا سغال كو أب جنبي توقو أها تكتاتر وها وحنا عليك أنو أمانة إسان فيريح نو داروك مريحانك معقلك إلا أي حوالا مي عيك ورا محمد سياد بره تكتاتر وها معمر على القذافي في عنا نقره هواي إسادام حسين معيكو في عناين تكتاتر رأي هاي تكتاتر في عنا نقل دين أو قبيل كيسماعيل إن قبيل كلا ونول هذا وسربين فرماج مركا قبيل كيسماعيل قبيل كلا إنه نول هذا مرة هو ريد دلوا وسود في الآية حتى مريحان ما الآية خيرة حبر عين ودا في الآية رياضة وهم إذا شيا كون سقال بقش خاش يكودي معنا فرح هذا ده كون سقال بقش خاش يكودي الله نعيا أمره بلا تاجنتين وريا فرماج أمدك قبطة هذا نو شيء جسان فرماج أمدك قبطة ماذا حوان يالها راس ماليه إلى بورك قوش خشارة ودي باتينا متكيب يوسف مستلباتن فيسبوك ودارولا مركز عين إنسان مدحوني أشهره استوبت باتين فرماجنا نعلب باكل دعه نعلب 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 إلى هباكل دعه فرماجو نعلب الله عليك على فرماجي أنت تاجر سمو أنت فرماج تاجر سيله مسيوكري أو ملحم كبيه أو عذر إله أدل أو أولاد لان إله أدل كوا فرماج قبيالد كوا تاجرها إلهي وحنك أن إلهي أن كبري سبحانه وتعالى هذا الدعاء الأقبل طاي إنه إلهي ملحم كبيه ومصيبه كله قوة فرماجي قير قبيالات كنت هجرها يا الله إله ودان قوة دسته قوة صومالي ماشى أولا إله وأوجدا يا الله إله إله ورب رحمن عذر كله ومصيبه كله أو المحك الله قوة فرماجي قير قبيالات كنت هجرها إله ملحون كبه وريا قوة ضد كينا قالواني ربان دل كينا بواني ربان ورواتوغو قير فرماجو ثم والله ضد كينا قالواني ربان ضد كينا قالوان دلك الله بابيو لا حراسه وح كلا أي ربان مجد فرماجي غيره كوا قبيلك كوا تاجرين واق والله مدة يا الله إله ملحم كبيه أم بصيبه كل أو عذر باص صومالي أن هل إله كل كوا قبيالات كوا تاجرين شيء كوا قبيالات في ما ينتصع إن قبيالات كنت إلهي وحنكبري كوا قبيالات كوا تاجرين غيري فرماجي إله ملحم كبيه على واق كاسه إذا كأرق دون إن قبيالات لو كوا تاجرين يا الله إله ملحم كبيه وريا دولت نمد و واخ سومالي اي ودا ليده قبيل غار ملح قبيل غار ملح دد غار ملح قره غار ملح سومالي اسكله marka adig in qabiil aan ku xigsado dawladda ilaahay waxaan kaaga bari inuu musiibo ku gurido oo cudur baas ilaahay uu ku gurido oo awlaad ilaahay ka qaado islaamu waxa arkay dibaato sano jira oo shan facebook sameeyste oo qabiilka qeyri farmaajaa oo qabyaalad ku taageeray qeyri farmaajaa na'alatullah alayh musiibo ilaahay ku gurido waa in tusaya kuwas wa kuwa ilaahay
سديدي أفرنت صحيح قمت أيكم وحركة سانك الأرضي وعذر إلهي كودري ذي وحين الله يجريها كصباح قعمها إسقاب صدى ورمت دونين قبيالد قيري فرماج وحيكون لك معي وقبيالد عد وقبيالد عد قبيالد عد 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 و كصباح جريها قعمها إسقاب صدى كواس أنبا بينه وريها فيري قبيل وريها ريد الله متقاني ريدني متقاني ريدني ريدني متقاني والله وبالله وطلاه ولا تنقفض هبر أنت مرصده لو شيء قيرتها جالس متقان والله ما تنقفض سامخ أنا كأنك حيوك بدين كران سين نجح حيوك بدين كران هبر أني ريدني سين سومالي وقبسن كران ومد كران مني أوف دوبي كران نه نه ومد كي بالله ما تنفس بوك وسمع سكران ما جرتوا واستبدني وحاس ما جوفي يرو ريدني اللي رادو ريدني اللي رادو والله ما تنقفض أنا كنا أبدو بكرت أو مد أنا أبدو بكرت مية عبد الله يربوس هو كسلام يا دعيس كل مين وصقل وأجدا وريال سيشر قري إلهي هذه بركة إلهي أنت إتعجس إلهو بركة إلهو أنت إسكو مبدأ عنا إلهو بركة إلهو أولاده بركة إلهو ربي رحمن وفرباجن لجب أنا لجب من كريا الله أود مهين هذا أود إسكله معنى تجمع هذا إلهو ربي رحمن وفرباجن كصوص ريا الله إلهو بريها كصبيح مساجد هذا كصبيح أو إسكولة كصبيح بجاج ليدا بابور ليدا إسكول ليدا كل ما أنت جمع هذا جمع هاي سقف صنو سان عندنا سان سان الله أكبر الله أكبر فرماجو نعم والفرماج أود ليه مجفت والله وس أود لهن وسم وحبه هينين وسم وحبه ترينين كوي تاجر سنة عاوي كل ويكل نوتين كل وي نوتين فرماجو وحرو عرف فرماجو قف تاجر سنة عرف بجرو فرماجو قف تاجر سنة ملا وما دورن وين عاد فرماجو وما دورن وين عاد أتغير بوس قدامي وخسلام يا حوروال النعي فرماجو مرك إنكارت أن كل ذي الوقت الأرضي كان معناه هو حكوت هاجر عن قبيات أنا وايد الشيء والله أو بالله أو تالله فرماجو أنت تاجر عن قبيات حكوت هاجري أو والله أو بالله أو تالله إله ندايتر أو حقي حني عن بلا أنت فرماجت تاجر عن وإن قبيات حكوت هاجري مرك سو مهلا ذي كله هذا أركتين فرماجي إن قبيل لقط هاجري ما حد ذي ظلمي إن كسر جسدان أو جمعها عيس قبسنه أو جريها عن كسر بحنه أو أن لهنه ورفرماجو وديني والفرماجه قبيل كيس فيري قفكا إنه قبيالي ديستيها محلو قوغانا متقاني قبيل كيسا تغيرا عاصم شيخ فيري شيخ شريف فيري حتى عبد الله يوسف قدر مدحوين ياشي هوري قبيل لغو ما تغيري جرين قبيل لغو ما تغيري جرين ما أنت بحاك كينا يقفك إن قبيل لغو تغير أساء قبيالي ديستا كان يوحال يرنين بلا بلا ولا بلا بلا أياح أوريد هنا أوريد دلالة والله وبالله وطالله نيروبي حبره ريد دلالة فرماجه قينا حالي ورن بلا لي هذا أو والله يا نيروبي اسمعي وين بقصر عن بلا نظر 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 وأكون جدا مجاهدا وين سأود إله والله تن قبل هذا النظرة الشمس أو كلاسي أو دجا علما فيسبوك إله ويتوس لو تن قبل هذا نوع عسا وريه دجا علما وريه ورده كع وريه كع ما هذا كل عي دقيست نن لي هذا بلا أي حال يري بلا نن لي هذا أو ريد دلالة أي حال حبري ريد دلالة أو كل وقمر فما تهيمي إن عذرك إن عيني إن عذرك إن عيني نوربي فعلك جلاد مدي أكت أنتك تبى لواتم كنوسينا تمن كنوسينا العكس يا إسكاله إذ من حاجة وقصلا من عكس يا إسكاله نللي رهذا بلا أيا نوربي حاله وحاله يري فرماج جينا يدتك أراد دلالك عها رجال دلال ما حين وحكل وقابل برا ووقدع وكتجي إني وكتجي رسياد إن قرار اللي هذا رسياد وكتجي مريحان كلو نن وكتجي رجال دلال حتى رديني كلو كتجي رجال وعشر ما كله وكتجي وهو قابل أي بس رادل فرماجو نللي له هذا بلا أي هذا تكلم جيناي بل إلهه إن كل درسي نك النوع عسى وبدأ وينها النوع ما حق ما لنا إنسان مرك ما حق ما لنا إنسان صو حق ما هم مرك إن لقبنا عم بحو صو حق ما إن لقبنا عم بحو صو حق ما إن ندينه صو حق ما إن نجمعها صوب حنه صو حق ما إن فجارها تحرير عندنا ورصوب حه ورما أنت جمع هذا صوب حه وربليس وين بري يا بليس سير قريه قارثي ومدى ما أنت جمع على صباح جريها كصباح فرماجة لها قبيال ذي استعطاي نعرض باك وقول دعبي ولا يفلح الساحر حيث أتى لها ولا يفلح الساحر حيث أتى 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 إله السحر كبير إله السحر كبير إله سحر كبير إله عبسي ذلك كسر صباح كل جن صباح سيشر قرية وكل جريها لقى صباح مالو البح لقى صباح مالو البح لقى صباح ما ننتج مع بعض ما ننتج مع بعض نخدشه رور مالو بنا بح
ولا إعلامية بوسع إعلامية مقدسه بوساسه جرو بيدبو جوع بلدوي بولبردي كسماي قربهاري مل والبا قربهاري مريحان كده ديدان حبلا أكل قلنا راح وين تجوكتو يا بنام بحيس مل والبا ديود بحه لكن ديود بحه أقوين وكان مقدسه غير مقدسه إز ديارية غير مقدسه إز ديارية غير مقدسه إز ديارية إن شاء الله تعالى وقول سننا سحر كوب بحي قل زاء الحق وزاق الباطل حق يا صوت ظاهري باطلك يا بحي جمع هذا حق يا صوت ظاهري باطلك يا بحي منير أدبا كسر يا منير أدبا كسر يا ويس حق يا إيماني قل زاء الحق وزاق الباطل إن الباطل كان سوقا ما لنتاس جمع هذا حق يا صوت ظاهري باطل كفر ما جوه ذي إيه انت راح سنو على يرو كميديا اي اي دلي وبحيان يعني. والله بالله تالله ما انت بحان ما انت بحان ما انت بحان الله اكبر والله بالله تالله الهي وحمد بنا قاضي شن عشان سوى مدونا يا الله الهي شن عشان سوى مدونا حي يلي دد كيغا دل كيغا وحاكبت بادسي قوم ربا ان امد اي قاليسيان قوم ربا امد ان اي بابئيان قوم ربا امد ان كليهو اي يبسدان إلهه كقبط يا الله إلهه ربي الرحمن وحن كوسو ميا أو بلن هذا الفرماجي يقيري قوم كان ماشي هيست كقبط يا الله ونذر أن كل جلي إلهه مدو إمقليسا شن مالنا كوسو مدونا شن مالن يا ربي أن كوسو مدونا شن مالن إلهه كوسو مدونا إلهه وحن كعبري كو فرماجي قبيلات كنت هجيرها هنا إلهه سلع أدل أو أول الأندك أو رزق الأندك يا الله يقول العقد اللي سيوه يقول العقد اللي سيوه قريقة لونت كشقينا لونت إلهو سلع كوب بابي أو ملحون كبيح كواسل فرماجو إلهي وحان كوب لنقاضة يا فرماجة هداد سارتد يا الله إلهو يربح وحول بأودة الله لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق الباري المصور إلهو وحان كوب لنقاضة يا إلهي وحن كوب لنا قاضية شن مالنا صوم هدي فرماجو يقير أمدعك قبت يا الله إلهي أكتهي إلهي أدا قلوبت أمد دار عبا إلهي وحد أكتهي وأنين مرقاتي عنك يا الله إن كوان أي ربان أمد إني قاليسيا إلهي وحد أكتهي كوان إني ربان ددك كليوه ديني إبسلان إلهي وحد أكتهي إن أي ربان دلكا صوماليا أو ددكا مسلمين تأه أكو مكنسي إني ربان إني حراشان دلكا إني إبسلان إله كون أمدك قبو إلهي هو أكتا سيد وحي أدق مايان أبو جهل إي أبي لهب كفارت قريش أكلا كون أدق مايان أمدي وإن سرع آذنا يان أمدي يسوج دسي إن سرع آذنا يان وحي سميستان كوب ربغان أسمي كوب ربغان أسمي إله سميستان كون إله أمدك قبو يا الله إله كون أمدك قبو يا الله إلهي ربي رحمن وحبظن عن كابرن وانوس عيش إله كون أمد الآف يا الله محايا لكون أبي جهل إي أبي لهب إي أدق مايان oo umadii in sar caadinaya umadii wixii u jeedo ee wixii kula yin ma aha inta laga hadlay war waxaan la sameeyay warin Soomaaliya Ethiopia loo dhii looma dhiibine argixi ma looma dhiibin looma dhiibin waa loo dhiibay argixis waadanay kula yin war badii la kate lama gadan lama gadan inta la gade hadda haam shukraada kor hadda la gado waa farmaajo hadda Nairobi u fadhiya ee wixii kula yin hadda hore loo gade war hadda la gado ay hadda oo wallahi ilaahay uu og yahay hadda badda la gado waa just now oo farmaajo gado waa badda haddu farmaajo badu u fadhiya inuu iibiyo waxa kula yimay hore loo iibiyo ya ilaahay yaqaan wariya ilaahay yaqaan wari kuwan qabiilkan muxuu ahaa ma quraysh kufar quraysh kuwan waa la yaabe war maxay ahaayeen war ma kufar quraysh tiin su'aal aad ii weydiiye ma kufarta quraysh tiin in aad isbad nidiina wariya ilaahay yaqaan wariya ilaahay yaqaan wariya ummadda nabi maxamed sallallahu alayhi wasallam wariya wariya guriya ka soo baxa إلهي وحيد كبر يا إله إلهي سبحانه وتعالى وإني حبديه أنت رمانتي وإسلامي يا أنت أنت بايش كجرت إن كل جين وحيد الله يا هاي إلهي حبديه إلهي بركيه إن إلهي سبحانه وتعالى وحاج عشنا هذي سالو إلهي سبحانه وتعالى قفكني قريت أنا من كل مية ما أنت الجمعة ده أيام نوبل أنا فلا كل جين سيشارك رأي شرط كله في إلهي حبديه أوية دقيقة مريفلة بايش السنة إن إلهي كم السنة دي در الساعة كل كرفت إدارات كفر ماجيك سور جيدو قف كان كل فنن نعرض با كل كيسات إلهي بركة إيمانك با إذيك وصلى اللهم على نبينا محمد وصلى الله عليه وسلم تسلى إله وحن كاقبر يقفل بإضاوانا يمرات كليه
او مراد قير قبا اله اسهل اله كو اولاد دون اله اولاد سي اله لو بده اسدونس اله ربي رحمان اسكو فوده اله ربي رحمان وحي اله كو ديسلنا امورها لنا اله نسال اللهم انا نسالك رضاك والجنه والعوذ بك من سخطك والنار اللهم انا نسالك رضاك والجنه والعوذ بك من سخطك والنار اللهم لا سهل الا ما جعلته سهلا فاجعل امورنا وامور المسلمين كلها سهلا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من القاصرين اله ربي رحمان امه الصوماليه او غرغار اله امه الصوماليه اله او غرغار اله علاسك دباتد اله كدلقاد اله علاسك دباتد إله قد القاد إله يقوم كهبسد إله ربي رحمن إله قوم كان كهبسد إله أمد قد القاد يا الله إله أذن كلام كوديس لنا إياك نعبد وإياك نستعين إله أذن كلام كوديس لنا يا الله إله ربي رحمن النوجر جار وإله النصر جاك النسي يا الله إله فرج قرق إله نفر يا الله إياك نعبد وإياك نستعين الرحمن الرحيم الرحمن الرحيم إله إله نحريست جود نحريست جار لها يمد جود بإله أذن كوديس لنا إله نحريست هذا جود يمد جار عنا بإله نون نحريس يا الله إله غضن نحروس إله نسي يا الله إله أمد حق وافج يا الله إله حق وافج يا الله إلهي تسقوا عدو أمدنا عدوهن إله أوفي يا الله إله على ودود الله بنانك كين سان كبرين إله الله بنانك كين إله وحق أقرصن دقرت فرماجي غير أقرصن إله بنانك كين يا الله إله صبح يا الله إله علامتك صوفي يا الله إلهي علامتك صوفي يا الله إله فرماجي غير إله علامت دقدق إله صوفي يا الله إله أمدها أركت يا الله إله وحنك ودسنا إله ربي رحمنه إلهي ربي رحمنه شن ما لنا كسوم يا الله إله فرماجي قير إله علامات دقدق إله قصوع في الله وإلهي أمد تص يا الله أمد إله تص يا الله إلهي أضائي مقرأ يا الله أضائي أنت يا الله إله أضائي أنت وإرزاق وأنك عبد يا الله إلهي ربي رحمن وحنكوب بلنقاض يا الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر القالق البارئ المصور له الأسماء الحسنى إله يرب العالمين كوبا قاضي يا إن شمع الكوسوم الدنيا الله إله علامتك سوء في فرماجي غيري إيه أنت تعالى يا سنبو صلى اللهم على نبينا محمد وسلم تسليما.